Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Our lesson for today will be what? Unit 7. Still we are in Unit 7. Lesson 5. Lesson 5 on base 70. On base 70. Okay. In this lesson, we are going to talk about polite way of apologizing. As you see here, it is page what? 70. Okay. Today, we are going to talk about polite way of apologizing. اللي هي الطريقة المؤدبة بالاعتذار as well as responding to apologize. يعني احنا اليوم راح نتحدث عن two points. I will repeat it again. Today we are going to talk about two main points, which is one, apologize, how to apologize to any person, as well as how to what, after apologizing, you may what do, you may apologize, as well as what, as well as what, giving answer, responding, يعني الاستجابة, أنت must, يعني, يعني تسوين apologize, اعتذار اللي هي, okay, apologize. Also, you are required to do what again after apologizing, or maybe someone apologized for you. Of course, you are required to respond to the apologizing given to you, right? So, word apologize, اللي هي الاعتذار. If I said polite apologizing, the same way, اللي هي الاعتذار المؤدب. Responding, also, today we are going to talk about responding to the apologize. How to answer someone apologize, or yeah. Doing apologizing for you, right? Now from the title, as you see here, so this is number one, our lesson for today will be about apologize, as well as about what? About responding to apologizing, يعني about two points, okay? About two points. So from the title, what you are going to see now, من العنوان, من التايتل الموجود عندك, I am, what? Sorry, يعني شنو طالب من عندك هنا من English, I am sorry. جاي يطلب من عندك شنو؟ هو واضحه الصيغه مالته شنو؟ هي الاعتذار، صيغه الاعتذار اللي نعطيني اياها، واكيد لكل اعتذار اكو شنو؟ اكو قبول الاعتذار، اكو ريجكشن للاعتذار مالتي، right. So now let's move to هسه هاي النقطة الثانية اللي هي الأسفل اللي هي قلنا responding to apologize, right. Now listen and number the picture in the order you hear the conversation. ترتبينها بالصورة اللي تسمعين بها الحوار. So of course here we have three pictures. So we have three سميهن إحنا occasion, events, أحداث حصلت. Okay, and of course with each one there is way for apologize and way to respond to this apologize, whether A and B as well as in C. So now let us listen to three conversations about A, B, and C, and write the structure used to apologize, polite apologizing. خلنا نكتب الستركتشر المستخدم نطلعه and how to answer to these apologizing, right? So now please let us start listening, please, to the given three conversations. Okay, راح نستمع هسه الهن على ما يشغل الفيديو, right? Let us listening carefully, please. هذا إلى علاقة باللسنينج مالتنا. Yeah. Unit 7, Lesson 5, Track 31. Listen and number the pictures in the order you hear the conversations. 1. What's wrong, Yusuf? I've got a really bad headache. Oh, I'm sorry. Can I get you anything? That's okay, thanks. I'll go and lie down for a while. 2. Hi, Omar. Oh no, I'm so sorry. I've just spilled my water on your shoe. Don't mention it, Hassan. It's only water. I can wipe it off easily. 3. Please open your book at page 18. Pardon, sir? I didn't hear which page. Page 18. Right. So after listening to this, we reorder the pictures or match the picture with what the conversation you hear it. So the first conversation we hear it is what? It is number one. This person has a headache. So one person, another person feels what? Feels sorry for him. يعني يشعر بالأسى عليه. So what he said, oh, I'm sorry. فالصيغة المستخدمة للأبوليجايزينج هنا عندنا شنو كانت؟ Oh, I'm sorry. Number two, اللي هي number one, عفوا اللي هي picture اللي هي B. So شنو قال له؟ قال, oh,
تبهيل الصيغة. Oh, I'm sorry. Okay, oh, I'm sorry. اللي هي معناتها شنو؟ معناتها أنا آسف. Right? I am sorry. This is the way of what apologizing. How to answer. كيف الشخص جاوبه لهذا؟ قال له that's okay. That's يعني بمعناتها that is. That هي مختصر. That is what okay. That's okay. Right? So يعني don't worry. That's okay. Right. And the second conversation, which is what? Somebody has fallen a glass of water. And what he said to other person, we have a shoes. Okay, he said also, he say, oh, I'm sorry. Oh, I'm sorry. The, طبعا الإجابة كانت هي شنو بالنسبة إليه بالجواب. راح يقول له شنو راح يقول له don't mention it. يعني ليست ضروري أو ليست مهمة. فأيضا هنا عندنا اعتذار اللي هو using. Oh, I am, what قلنا, I am sorry. The second one said, as a responding for the answering, don't mention it. يعني it is not important. Don't worry. It is not important. What happened is not important. So don't mention it. يعني لا تذكر هذا الشيء لأنه غير مهم. Right. In the third picture, as you see here, somebody is talking to another person, but he cannot hear what he said. يعني ما سمع شنو الكلام اللي قاله زميلة أو صديقة. That's why he said the word what he said, pardon. Pardon معناته يعني أعد ما قلته أو عفوا أنا ما سمعت so أنت مطلوب من عندك شنو أعد ما قلته. That's why he said what he said, pardon. Sir يعني متعجبا طبعا أو خلينا نقول بصيغة سؤال pardon sir. Okay with the question. So the أكيد the another person what he said the another person will answer him by repeating the same sentence. Let us again listen to the conversation again. Okay, the three conversations. Unit 7, Lesson 5, Track 31. Listen and number the pictures in the order you hear the conversations. 1. What's wrong, Yusuf? I've got a really bad headache. Oh, I'm sorry. Can I get you anything? That's okay, thanks. I'll go and lie down for a while. 2. Hi, Omar. Oh, no. I'm so sorry. I just spilled my water on your shoe. Don't mention it, Hassan. It's only water. I can wipe it off easily. 3. Please open your book at page 18. Pardon, sir? I didn't hear which page. Page 18. Okay, so here in number 2, I forgot to write the word so, اللي هي تتميز عن ال oh, I'm sorry, إلها جواب خاص اللي هو that's okay. ولما تقولين oh, I'm so sorry, اللي هي الشعور بالفيلينج من نوع اللي نسميها احنا شعور بالأسى على الشخص المقابل، يعني انت مثلا سويت له فشيء مضر إليه. Like spilled some water or a glass of water in his shoe. فأكيد هنا المقابل شنو يقول ليش؟ يقول ليش don't mention it. It means don't worry. It is not important. فكل نقطة من هذه النقاط لها إجابة. كل طريقة للأبولوجايز لها إجابة تحفظينها وياها. Right? Now, I will give you, خلينا نقول, general idea. Then I will go in more details on the practicing to our lesson for today, which is about apologizing. So as you see here, here are some examples on what? Examples of making what? Responding. Making and responding to polite. Yeah, شنو هذا؟ Polite apologizes in English. اللي هي نسميها احنا الاعتذار المؤدب. Polite, مؤدب. Apologizes, اعتذارات مؤدبة باللغة الإنجليزية. وايضا جاي يعلمك شلون تسوي responding. يعني هو اصلا درس اللي هو هنا هذا المقطع about making responding to polite apologizes. So let's read, as I said before this time, each way. كل طريقه for apologizing need a way اللي هي similar way to what? To answering or responding نسميها احنا. So when here in A said, hey, you just knocked into me. B, I'm sorry. I'm sorry مثل هذه.
إذا شنو الإجابة المطلوبة من عندها to respond بالامتحان حتى تجيبها على شكل خيارات إذا كان عندك الاعتذار I am sorry فالقبولة أو الإجابة إليه اللي هي responding راح تكون that's okay مثل ما مكتوبة عندك مثل بالصورة. Number two, if one said I'm so sorry I just knocked your bag on the floor I'm so sorry شوف الإضافة اللي موجودة عندي شنو هذه الإضافة اللي موجودة عندي هنا أنا حطيتك عليها هاي العلامة اللي هي so فهذه السو شنو راح تخلي عندي بهاي الحالة in this case راح تخلي أيضا عندي طريقة للإجابة اللي هي إذا شفتي I am so sorry فجوابك راح يكون don't mention it don't mention it شنو معناتها شنو قصد بها هاي الكلمة قلناها استونا معناتها شنو معناتها don't worry معناتها don't worry it is not important هذا الشيء اللي حصل هسه is not important don't worry it is what not important right it is not important first فصار عندك هسه اذا جاب لك I am sorry جواب واضح اللي هو that's okay I am so sorry جوابها واضح don't mention it وهذا المعنى مالته if someone asks you to do something or talk to you about something and you did not hear it so what you are going to use pardon اللي هي عفوا او بمعنى اعد ما قلته like open your books at page 43 please pardon page 43 فهنا مو اللي تقولي له pardon اجابتها شنو راح تكون اعاده للمقطع اللي ذكره وهذا اللي صار هنا من خلال اعاده يا مقطع هنا عادت اياها اللي هو page 43 رجع عادها مره اخرى with the word please okay okay the fourth way الطريقه الرابعه هسه بالاجابه شنو راح تكون اذا واحد طلب يعني اكو ايضا نوع من انواع الابولجايزنج I have a bad headache oh I'm sorry او هنا ضايفه عندك هذا المقطع او oh, I'm sorry شوفوا شنو الميزها هنا هاي فقط I am sorry هذه ميزها زادت السو وهنا او كان اي جيت يو anything That's okay, thanks for the answer. إذا كان عندك هذا النوع من apologizing, oh, I'm sorry, راح تكون that's okay, thanks. Okay? فهسه كل وحدة كل طريقة صارت فيها شنو لها إجابة معينة. هذه تحفظينها. تحفظين طريقة ال apologize وتحفظين ال طريقة ال responding لل apologizing مالتي. Right. أسفل الصفحة نعطيك practicing. If one said I'm sorry, okay, I'm sorry. فأنت شنو مطلوب من عندك طبعاً هنا هو منوع فمستخدم لش don't mention it هاي حسب الكتاب يعني ما ملتزم بالقاعدة اللي احنا تحدثنا عنها مستخدم الـ I'm sorry هذا الاعتذار هاي طريقة الاعتذار هذه مستخدمها ويا هذه الطريقة اللي هي الإجابة الاعتذار اللي هي الثانية احنا نحاول قدر المستطاع نلتزم بالامتحان ولكن إذا اجت لش مثل هيك خيارات للإجابة ممكن أنت تستخدمينها ويا الـ I'm sorry حسب ما مذكور هنا I'm sorry, I just dropped some water on your shoe. Don't mention it, I can't dry it easily. ممكن أجففه أو أنشفه بسهولة. فممكن هنا نستخدم أكثر من طريقة اللي هي طريقة أخرى للإجابة عن يعني ممكن خلط بالنقطة الأولى الأبولجايزنج مع الجواب النقطة الثانية. راح أعطيك أكثر تفصيل شلون تختارين أو تتحدثين عن الأبولجايزنج بأكثر ديتيلز تفاصيل يعني خلينا نسميها إحنا. Firstly, هذه بالنسبة للnotes, there are some examples of responding to polite apologize in English. كيف أنت تستجيبين أو تعتذرين للشخص؟ وشو نوع خلينا نقول الapologize المناسب لكل نقطة؟ يعني إذا جابلك مثلا نقطة معينة and طلب ما عندك بالامتحان كتب لك انطاك جملة على سبيل المثال انطاك جملة بالامتحان وكتب لك بعد الجملة شنو سوي لي polite apologize سوي لي أو أبولجايز على سبيل المثال سوي لي بولايت أبوليو شنو جايز على سبيل المثال أنت على أي أساس راح تختارين هاي الأبولايت عندي أربع طرق على أي أساس راح تختارينها خلينا نجي هسه نشوف بالتفصيل أوكي رايت نجي هسه للتفاصيل نمبر وان أوكي when you want to give what short respond أوكي when you feel sorry and you want to give A short kind of apologize by saying what I am sorry. هذا الام مختصر المن مختصر I و am. هذه مختصر المن قلنا مختصر I و am. Right. من تجين اردش تختصري لي اياها بالامتحان اخاف اطلبها من عندك بالامتحان فانت تقدرين تختاري لي بالامتحان I am sorry اخاف اجيب لك اياها بالنسبه للشورت يعني response
أكيد لازم تعرفين إنه الـ I am هي مختصر لـ الـ am sorry هي مختصر لـ الـ I am okay فهذه هي مختصر لـ اللي هي I plus am أخاف أجيب إجابة الامتحان هذه شنو نوعها هذه short response إجابة مختصرة قصيرة اللي هي نوعها شنو هذا الاعتذار I am sorry كيف أجاوب إذا كان عندي الاعتذار I am sorry Okay, I can say that's okay. أنا آسف. يقول لك that's okay. معناته لم يحصل شيء. Okay, لم يحصل شيء. فإذا أحياناً نعطي جواب مختصر لما نشعر بالأسف by saying I am sorry. وشو الجواب الاعتذار مالت الشخص يقول لك that's okay. هذه واحد. When somebody tell us that we do something wrong. يخبرنا أن أنت سويت فد عمل خاطئ. بهاي in this case only you need I am sorry plus حطي لها to وأذكر العمل اللي أنا أديته starting with the infinitive form للفعل مالتي أعيد لك إياها عادة أنا من أجي أعتذر number one للاعتذار شنو saying I am sorry كيف أستجيب للاعتذار الشخص المقابل by saying that's okay بمعناته لم يحصل شيء right أحيانا sometimes you has done sorry have done something wrong And you have to apologize for doing something wrong. What you are going to say, you are going to use. I am sorry. لكن شو نضيف لها هنا هالمرة بعد وياها I am sorry. أضيف لها هذا المقطع اللي هو I am sorry. أضيف لها to. وذكرين بعدها العمل اللي قمت به ولكن الفعل شكله شنو? Infinitive form للفعل. يعني شكله مجرد خالي من أي إضافة. I am sorry to play in this place. مثلا على سبيل المثال. This is way of apologizing. I am sorry to play in this place. Okay, so I am right in this way. هذا طريقة اعتذار عن شيء أنت سويتيه خاطئ. I am sorry. هاي متعلمين عليها إحنا. زائدا المصدر مجرد خالي من أي إضافة اللي هي to والفعل مالتش مجرد to play والcompliment in this place. I am sorry to play in this place. Maybe it is forbidden. ممنوع أن تلعبين بها أو يعني ما يصير تجين هنا تلعبين بها. So you are prevented to play in this place, but you do that. So you are going to say, I am sorry to play in this place. I am sorry plus to plus the verb multi اللي هو هذا بشكل المجرد الخالي من أي إضافة. Now, if you feel sorry for about something, okay, look here. My stomach feels really sore. تؤلمني فأنت تشعرين بالأسف على هذا الشخص. وقال لش بالامتحان apologize أو ممكن يكتب لش مثلا على سبيل المثال يفتح لش قوس أيضا بهاي الصيغة يفتح لش قوس هنا ويقول لش polite apologize هاي الصيغة بالامتحان تبش ياها polite apologize معناتها أنت مطلوب من عندك to do what شنو مطلوب من عندك هنا بهاي الحالة in this case مطلوب من عندك تعتذرين باعتذار مؤدب حسب ما أنت تشعرينه شو الاعتذار راح يكون I am sorry جواب الاعتذار if I ask you to respond Also do write, apologize, and responding to it. إذا اختاريتي I am sorry, خلي جوابش مثل ما مذكور هنا. That's okay. That's okay. قلنا هذه that شنو معناتها؟ معناتها that وياها is. Okay, يعني حصل خير. يعني ماكو مشكلة. فهذا number one. هذا الاعتذار I am sorry. والrespond that's okay. أو تعتذرين لشيء أنت سويتيه خاطئ. راح تقولي I am sorry too. والمصدر مجرد خالي من أي إضافة. نفس الإجابة اللي هي that's okay اللي معناتها that is okay شنو صيغة السؤال بعد ما ينطيش مثلا جملة نكتب لش apologize أو ينطي جملة يقول لش respond to the apologize respond to this apologizing to this apologize yes اللي هي اعتذر أقبل اعتذار مثلا هذا الشخص right خلينا ننتقل هسه للنقطة اللي هي number two about نفس النقطة خلينا ننتقل هسه للنقطة الثانية الموجودة عندنا اللي هي كيف اعتذر اللي هي شنو قلناها قلناها I am so sorry كيف أسرح اعتذر عن شيء أنا سويته أو أشعر بالأسف عن شيء معين خلينا نقول إحنا هسه راح تشوفين هسه هذا النوع الثاني من الاعتذار شنو بي so يعني بعد ال I am أكو so و sorry هذه ال I am so sorry قلنا ال I am sorry بحدها شنو تأخذينها وراها to والمصدر المجرد إذا حبيتي تعتذرين عن شيء أنت سويتي خاطئ I am so sorry عندما أنت تبادرين بالاعتذار معين شنو بعد هال I am so sorry تجي for والverb plus ing لما تردين تستخدمين صيغة ال I am so sorry للاعتذار معناته أنت تبادرين بالاعتذار تعدينه
ايش تستخدمي لي؟ تستخدمي لي صيغه الـ I am so sorry. So شوفي هذه الإضافة هنا اللي بتجيب لبالكي for والفعل زائد ing. اوكي كيف أجاوب عن هذا الاعتذار اللي يكون شكله I am so sorry for مثلا doing this, for forgetting this, for playing here, for drawing on the wall, etc. كيف تعتذرين على هذا صيغة الاعتذار؟ كيف تجاوبين؟ Don't mention it. بما معناتها شنو؟ Don't mention it معناتها قلنا Don't worry, it is not important. فإذا جاوبتي بهذا الـ apologize عن something also you feel it, تشعرين به بأسى أو فشي أو سويتي أنت أيضاً فشي خاطئ واستخدمتي هذه الصيغة الـ I am so sorry, لازم بعدها الـ for والفعل plus ing. كيف تجاوبين على هذا النوع من الاعتذار بالـ I am so sorry؟ باستخدام صيغة الـ don't mention it اللي معناتها don't worry, it is not important. Right. Look here for this example. You forgot. هذه طبعاً G. Okay, okay. How did you? In this way. Okay, you forgot your friend's birthday. نسيت عيد ميلاده. فيطلب من عندك apologize وطلب من عندك responding لل apologizing. إذا استخدمتي هنا طبعا هذه أنا ناسية so فضيفوها بالملازم مالتكم ناسية أنا so ضيفيها إذا استخدمت صيغة ال I am so sorry لازم بعدها شنو قلنا بالترتيب for والverb plus ing. أصل الفعل شنو هذا؟ أصل forgot. أصله هو يعني هنا أنا forget بالمضارع ما أخذه طبعاً. أوكي فبما أنه هو أصل الفعل شنو قلنا؟ forget نسيته. أجي أضيف لها الـ ing شنو هنا يتطلب من عندي؟ الـ word منتهية with consonant and preceded by only one vowel. Then you have to double the last letter and add ing. In this way راح أصير forgotten بهذه الصيغة تنكتب لهذا السبب. منتهية بالـ consonant preceded by only one vowel شو أسوي له؟ أضعف الحرف الأخير وأضيف الـ ing ولهذا كتبتها بهاي الصيغة. إذا استخدمت صيغة الـ I am أضيفها قلنا so I am so sorry for forgetting your birthday. هذه صيغة الـ قلنا صيغة الـ الاعتذار اللي أنا راح أستخدمها اللي أبادر بها على اعتذار معين. إذا استخدمت الـ so sorry لازم بعدها شنو؟ بعدها الـ for and verb plus ing. طريقة الجواب لهذا الاعتذار أخاف يجيب شاب الامتحان تستخدمين صيغة don't mention it. اللي قبلها كانت I am sorry طريقة الاعتذار إذا جوابها يعني that's okay. Okay؟ شلون أجاوب على هذا الاعتذار I am so sorry for forgetting your birthday ممكن تجيبها بالامتحان فتنتبهين أكو sorry so sorry عندك for عندك الفعل زاد ing شلون تجاوبين بالاعتذار using don't mention it أقبل الاعتذار أو responding to the what للاعتذار مالتي. Look here I am sorry for being late or على سبيل المثال اوكي يقول ايضا اذا ذكر كلمه late اجتني في جمله سؤال مثلا في سؤال معين اجتني late شنو استخدم لها انا؟ اقدر استخدم لها بالامتحان حتى اعبر عن الابولجايزنج مالتي اما I am sorry for being late او I am شنو قلنا؟ قلنا I am so sorry for being late فضيفي لي so ايضا على هاي الجمله ضيفي لي so ايضا على هذه الجمله هو شنو قايل؟ قايل اذا اجت عندك late في جملة وحبيتي تحطينها أنت يعني نكتب عنها جملة خلينا نسميها جملة اعتذار استخدمي هذه الصيغة I am so sorry for الverb plus ing being وتحطين late بالنهاية فتستخدمين يا صيغة الاعتذار هسه إذا لقيتي كلمة late بالجملة مالتي يعني أنت متأخرة وتريد تعتذرين عن تأخيرك تستخدمين صيغة شنو اللي هي I am sorry for being إنه أنا كنت متأخرة I am so sorry for والفعل plus ing being والليت right now نرجع هسه على إذا كان عندي هسه راجع إياها إذا كان عندي الاعتذار بال I'm sorry جوابه that's okay إذا كان عندي I'm so sorry جوابه راح يكون شنو ال don't mention it number three إذا كان عندي اعتذار أو I'm sorry هذا النوع من الاعتذار يتميز بإضافة شنو هسه قلنا بإضافة مقطع الأو هذه ثابتة لكن ضفناها الأو هذا بالنسبة للاعتذار كيف أقبل الاعتذار راح يكون إلها شنو that's okay thanks أجي when you hear that your friend or someone what he is ill or she is ill okay and he asks you to do something or for example yeah someone asks you to do something and you forgot
then he will remembering you or will remember you. So what you are going to do? يعني شخص طلب من عندك تسوي شو نسيتي؟ شو أنت تعتذرين إليه؟ تقول oh I'm sorry in this way. Oh I'm sorry. نسيته. What he is going to say? كيف يقبل اعتذارك؟ By saying that's okay, thanks. يلا ما يخالف. That's okay. Thank you or thanks. So when you hear something bad, or when you somebody asks you to do something and you forgot, so the best way for apologizing by saying, oh, I'm sorry. And he is going to answering you by saying what? That's okay, thanks. Responding for accepting the apologize. يعني كلمة respond, يجاوب على الاعتذار, كيف يجاوب على الاعتذار؟ أو نفس الوقت respond معناتها accepting. هي القصد يعني. يقبل اعتذارك أو شلون يجاوبك لقبول الاعتذار. Right. انتقل الآن بعد هذه النقطة راح انتقل لك إلى النقطة اللي بعدها. هي عبارة عن examples راح أعطيك هسه أمثلة. Okay. I have a bad headache. Someone said to you, I have a bad headache. So you feel sorry because he has a headache, right? Apologizing. يعني معناته اكتب اعتذار. هو مو اعتذار بمعنى الاعتذار بمعناته الأسف. What you are going to say? Oh, I'm sorry. Can I get you anything? إذا جالك الاعتذار بهذه الصيغة شو الخيار اللي راح تختارينه بالإجابة اللي بيها oh راح تختارين that's okay thanks I think I will just go to bed right okay when do we use the word pardon as an نسميه إحنا هي مو اعتذار لكن when somebody talk to you and you don't hear what he said and you ask him or her to repeat تطلب من عنده إعادة okay لما ما تسمع عبارة المتكلم تطلب إعادتها أو don't understand ما تفهم what he said and this way you are going to use what تستخدمين هذه الصيغة pardon followed by question mark متبعة بمن الباردون بعلامة السؤال for example one said would you like some tea and you don't hear him because you are thinking about something else So, would you like some tea? ما سمعتي فش تقولي له؟ Pardon? With what قلنا نستخدم إياها الباردون تستخدم إياها علامة السؤال. In this way, he is going to say to you, راح repeat the same word. راح يعيد نفس الكلام اللي قلش يا بالمرة الأولى. I said, would you like, look here, نفس السؤال, would you like some tea? لكن لما حطالش النقطة هنا ليش ما حطالش إياها سؤال؟ لأن هنا راح تاخذونها بالرابع إن شاء الله هاي طريقة نسميها indirect reported speech indirect reported speech الكلام الغير مباشر اللي أنقل نفس الكلام بطريقة أخرى فلما استخدمنا فعل القول السد هذه الصيغة هي تعتبر صيغة نقل كلام غير مباشر فراح تتحول من سؤال اللي هي هنا عندي صيغة السؤال إلى statement جملة خبرية في الكلام الغير مباشر فما أدخلش بتفاصيله بس أوضح ليش ما استخدمنا علامة السؤال هنا I said would you like some tea إذا لما أنا ما أسمع أو ما أفهم الشخص اللي قاله كلامه وأريد أعيده إلي شو أستخدمه يا أستخدم pardon صيغة السؤال تجيش بالامتحان يطلب من عندك يقول لك apologize or apologize or write a polite apologizing صيغة السؤال اللي تجيش بالامتحان الوزاري وهاي النقطة كلش مهمة تجي بالسؤال القواعد يقول لك for example أما يقول لك apologize أوكي بهذه الصيغة يكتب لك بالامتحان يعني يعطيك جملة يكتب لك apologize أو يكتب لك هنا polite apologizing يعني كتبي اعتذار مؤدب وعندك أما I am so sorry أو I'm sorry أو pardon تستخدميها لما ما تسمعين كلامي طبعا أما يقول لك accept شوفي هسه الحالة السؤال الثاني accept apologizing يعني قبلي اعتذار شخص معين هذه واحد أو يقول لك respond to this apologize respond يعني أيضا جاوبي لهذا الاعتذار وكل وحدة حسب اللي شنو كل وحدة حسب اللي موجود وياها اللي طابقها اللي ذكرناها respond to this apologize okay respond to this apologize right يطلب من عندك إجابة للاعتذار مالتك طبعا عندك باردون هي ما تتطلب تتطلب من عندك يعني هي من يقولش واحد باردون مثل الجمله السابقه ما تتطلب من عندك جوابها ذاتس اوكي جوابها دونت منشن ات
يعني ما تتطلب هذا الإجابة. That's okay, thank you. لا تتطلب repeating the same sentence اللي المتحدث قالها. فما بيها قبول اعتذار، بيها إعادة جملة. هاي تبوها. Right. So الرد على الاعتذار أيضا صيغة السؤال بالامتحان ممكن تجي لك. صيغة الاعتذار apologize or write a polite apologizing. صيغة السؤال إذا طلب من عندك accepting apologize, accept this apologize or respond to this apologize. بهاي الحالة تنطين جواب للاعتذار. Okay, okay. Now we are going to look to or for more examples about what we have explained in this lesson. And this is written, of course, under extra examples. So ممكن تجيش قلنا صيغة السؤال sentence جملة ويطلب من عندك apologize. Hey, you just knocked my bag on the floor. Apologize. تقدري تختارين أي واحدة من الأربعة. طبعا mostly اختاري أما I am sorry وجوابها إذا احتاجيتين اللي هو شنو جواب الاعتذار. يعني ما يطلب من عندك اعتذار، انطيه فقط اعتذار بالامتحان، مو تعطينا الجواب، لان هو راح يطلب من عندك هنا مثل بالنقطه هاي الرابعه respond to this apology. اذا يريد هو اعتذار راح يكتب apology. اذا طالب من عندك لا جاوبي على الاعتذار، فراح ينطيك اياه الاعتذار بالجمله وراح يطلب من عندك respond. فبالحاله يطلب بها apology تاكد لك عليها، معناته يريد فقط الاعتذار، ما مطلوب من عندك تكتبين الجواب مالت الاعتذار، لان يعني شنو؟ راح يعتبرش انت ما فاهمه من الاعتذار ومن الجواب. فمن يطلب من عندك apology بالسؤال تكتبين فقط الابولوجايز، طلب ما عندك respond to the apologize تكتبين فقط الresponding. هاي ميزي لي اياها. So here we have ممكن اقول I'm sorry وعندي اجابه الـ I'm sorry شنو قلنا عليها؟ اذا واحد قال لي I'm sorry that's okay. ممكن استخدم صيغه الـ I'm so sorry مثلا for knocking your bag on the floor، تغيرين بالضمائر. اوكي don't mention it. ممكن تقولي له oh I'm sorry. Can I help you? Can I do something for you? فبهاي الحالة that's okay. Thanks. هذه الجملة الثانية. Oh, you are standing on my toe. So what is it? راح تاخذينها هذه apology تحطي لها responding. Did you bring the book I asked for and you forgot it? فطالب من عندي هنا واحد نعطيه جمله فيطلب من عندك I am sorry اذا تجاوبيني لو تقولي له that's okay اكيد الجواب راح يكون I am sorry لان انا اعتذر لان انا نسيته. Number four I am sorry I just dropped some water on your shoe. So كيف انا عندي اعتذار اللي هي I am sorry، كيف اجاوب عن هذا الاعتذار؟ استخدم صيغه الريسبوند to the apologize, this apologize بعده طرق. بما انه عندي I am sorry فجوابها راح يكون that's okay. That's راح اكتب لك اياها هنا بما انه هي عندي راح اكتب لها فقط شنو؟ That's okay. Okay, that's what okay. Right. ونقطة طبعا في الستوب. I am sorry for forgetting your birthday. Pardon, pardon, or don't mention it. I am sorry for forgetting your birthday. نسيت عيد ميلادك، فشنو حتقولي له جواب؟ تختارين pardon لو تختارين don't mention it؟ أكيد أنت إذا تقولين don't mention it معناته شنو؟ معناته أنت جاي تجاوبين على الاعتذار وهو الصحيح. فإذا أنا جاي أجاوب على الاعتذار مالتي by saying I am sorry don't mention it، ما أقدر أقول له pardon. pardon يعني حطلب من عنده إعادة للجملة، هو هنا جاي يعتذر من عندي فما بيها إعادة جملة. هاي واحدة من الحالات اللي هي أما يقول لي I am sorry أو يقول لي I am so sorry. وجاي شوفينها هو يقدر يستخدم لك حتى بالكتاب كاتبها الـ I am sorry أو I am so sorry، ممكن يجاوبها جواب الـ don't mention it، نفس الجواب ممكن يشتغل على سنين. بس احنا نلتزم مثل ما قلت لك القاعدة. Number six, the cake is still dry. جاف. يابس. I am sorry. Accept this apologize. واحد قال لك I am sorry، فشو تقولي له؟ بالجواب راح تقولي له that's شنو قلنا؟ راح تجاوبينه تبدين capital letter. That's what. That's okay. هو هذا جوابي. والاوكي كتبيها بشكل الكابيتال لتر الاو ويا الكي. Do these activities on base 17 for homework please. شو تجاوبينه؟ That's okay؟ لو باردون انت ما اكيد ما سمعتي لان هذه جمله وراح تختارين شنو؟ باردون، ما راح تختارين جواب لان انا ما عندي اعتذار حتى اختار له جواب that's okay. وجاي تشوفين هنا بالاجابه كاتب لك base 17 for homework please يعني عايد لك الجمله نفسها السابقه. نعطيك يعني معناته شنو؟ معناته شو يطلب من عندك؟ يطلب إعادة. أوكي؟ أوكي.